جناب نو خوش آمدید اگلے آباد مہربانی تشریف آوری دے بے انتہا شکر گزار ساتھ بسم اللہ جی آیا بہت مہربانی جناب مالک شیر عبد الرئیس اعظم آف قرآن خوش آمدید اگلے ساتھ بسم اللہ جی آیا بہت مہربانی جناب قابل ساز احترام چودھری مدن اقبال رئیس اعظم آف خنوان جناب دے مالکی دیدار پہنچ چکے ہیں بڑی مہربانی ستارہ پاکستان دار کروڑا دا خوش آمدید اور دار جناب پنوال والے جی چودھری مدن اقبال رئیس اعظم آف خنوان خوش آمدید اپنے ساتھ بسم اللہ جی آن بڑی مہربانی جی چودھری اسرار رئیس اعظم آف پاڑی جناب دادان پاک جکا بڑی مہربانی تشریف آوری دے بے انتہا شکر گزار خوش آمدید اپنے ساتھ بسم اللہ جی آیا تشریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی موسٹ ویلکم جی مالک محمد افتخار رئیس اعظم آف قرآن تشریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی جی آپ اس تارک کا آخر سال اگر ساڈی آواز سن دیو مائک والی سائڈ تے رپورٹ دیو جی بہت مہربانی جناب مالک ساجد محمود رئیس اعظم آف چینی مالک واجد گل رئیس اعظم آف چینی تشریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی ساتھ بسم اللہ جی آیا رئیس اعظم آف قرآن چیئرمین محمد یوسف رئیس اعظم آف قرآن مالک پرویز رئیس اعظم آف قرآن مالک شیر افضل رئیس اعظم آف قرآن تشریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی ساتھ بسم اللہ جی آیا نو زندگی در آدم جناب آنی جلسا باہر چکوان واقعی ماسٹر مرزور رئیس آف کر سال بہت مہربانی جناب مالک محمد افتخار رئیس اعظم آف قرآن چیئرمین یوسف رئیس اعظم آف قرآن مالک پرویز رئیس اعظم آف قرآن مالک شیر افضل رئیس اعظم آف قرآن تشریف آوری دے بے انتہا شکر گزار موسٹ ویلکم جی جیدان رائی پیسے جناب صاحب دار بڑی میرے بارے جی جیدان لگے جناب صاحب آبازی گھر چودری عدل محمد رئی صاحب سے دردان ناندان جناب چودری شفقر دماغ کر ساندہ آغاز تو ہے بسم اللہ انجام خدا جانے باقی مالک محمد عمران کرن ملک نقیم آوان بسم اللہ کرن شاہب دار صدر علیہ شاہب شاہب صدر علیہ شاہب شاہب صدر علیہ شاہب زندہ بازی زندہ بازی کیا بات ہے چودری عدل محمد رئی صاحب سے دار جی دان سوانے سامنے جناب تلگ رہی ہے جی مالک خیال عدل رئی صاحب تلگ ہے جناب دے مالکی دیدان توانے سامنے بڑی مربانی تشریف آوری دے بے انتہا شکر گزار خوش آمدید اپنے ساتھ بسم اللہ جی آیا لہو آجی مالک محمد تشریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی جی بہت مہربانی جناب مالک محمد افتخار رئیس اعظم آف قرآن چیئرمین یوسف رئیس اعظم آف قرآن مالک پرویز جی خان بنارس خان رئیس اعظم آف ملک وال جناب دے مالک دیدان تواڈے سامنے بڑی مہربانی
تاج شریف آوری دے بے انتہا شکر گزار خوش شام دی دل کے ساتھ بسم اللہ جی آیا نو خان بنارس خان رئیس اعظم ملکوال تاج شریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی دے نال نال والے گل محمد مرو معاف چینی دے جی جی دا لگا جناب راجہ محمد اشرف رئیس اعظم کرسال دا جل کے نو دادے جل کے نو خیر ہے خیر ہے جل کے نو جل کے نو دادے جیدان فان چکا جناب چودری مدر اقبال رئیس اعظم پھروال جناب دا مارکیری دان ستارا پاکستان دان کروڑا لاور دان فان چکا جناب پھروال وان اور چکوال وان جی چودری جناب دا مارکیری دان سٹارٹنگ پوائنٹ جی جیدان فان چکا جناب نازے پاکستان جناب دا مالکی دی جوڑ بڑی مہربان رہے دانا ہاں جی راجہ صاحب حسین رئیس اعظم دھابی جناب دا مالکی دی جوڑ موسٹ ویلکم جی دا لگا جناب ہاں جی آدان سر ملا رئیس صاحب کر سال دے جی باقی جناب چودری گلفا باب مارا کرائی حاجی آزاد سائیں خدا بسم اللہ کرے جی اندر داندنا چودری تیمور علی آپ کر سا بسم اللہ کرا شابہ کر سا لیا شابہ شابہ کر سا لیا شابہ بسم اللہ کرا شابہ کر سا لیا شابہ کیا بات ہے جناب جیدان فان چکا جناب علیک نیم آمد رئیس اعظم آف چاوری جناب دا مالکی تیجا اور خوش آمدی موسٹ ویلکم جی نارا حیدری نالا کے جناب علیک پرویز رئیس اعظم آف قرآن جناب دا مالکی تیجا اور جی باقی بہار چکوال ماسٹر مرزور کرائی آجی آزاد بردان را چودری زلہ پاپا بسم اللہ جناب چودری شہم رئیس اعظم آپ کر ساتھ جناب دا مالکی بھی جوڑ باقی جناب چودری حبیب خان آپ باڑی کرائی حاجی آزاد سر میں آپ کر ساتھ بسم اللہ کرا شابہ دادا کر ساتھ یا شابہ شابہ کر ساتھ یا شابہ شابہ کر ساتھ یا شابہ شابہ کر ساتھ یا شابہ کیا بات مہربانی جناب چودری تیر محمود رئیس اعظم آپ چاچا کہڑ چودری ناصر رئیس اعظم آپ ڈاب تشریف آوری دے بے انتہا شکر گزار بڑی مہربانی باقی محمد وقار آپ کر سال کرائی آجی آزاد بسم اللہ کرا شابہ شابہ کر سالی ہے شابہ بسم اللہ کرا شابہ کر سالی ہے شابہ بسم اللہ زندہ آباد جی زندہ آباد کیا بات ہے جی دان لگے جناب چودری عابد حسین رئیس اعظم آپ چکوال جناب دا مالکی دی جوڑ جی واقعی کنگا پاکستان مالک محمد اکرام آپ ڈھوک میرے لئے کرائی آجی آزاد بارد اندرہ مالک کامل اندر اندرہ مالک مکار آپ ڈھوی بسم اللہ کرا بسم اللہ کرا شابہ چکوال یا شابہ بسم اللہ کرا جی باردان جناب دا بردان شاہ ولی رئیس اعظم آپ سے دردان دردان خان بنارس خان آپ ملک واردہ واقعی جناب چودری گلفا آپ مارد کرائی آجی آزاد بسم اللہ کرا بسم اللہ کرا شابہ بابا جیرہ کیا بات زندہ بات ٹرائیکٹر یونین اوڑی دو دان لکسی نور زمان پر رئیس اعظم آپ کرسان
شانه كارسال جناب دامال جي ديدار شانه كارسال اسٹارٹنگ پوائنٹ جي نادا جناب چودھری ندیم رئیس اعظم پاڑی جا جي دان لگا جناب چودھری شعیب رئیس اعظم کارسال جناب دامال جي ديدار واقعي چودھری حبیب خان آپ ماڑی کرائی فخر پنجاب شادی کا اڑا جنگل بسم اللہ شابہ کرسالی ہے شابہ زندہ باد جی دار ساڈے بڑ دے جناب شادی کرسال دار لگے جناب شان ہے کرسال چودھری نور زمان ببل رہی صاحب کرسال دار جناب چودھری ندیم رہی صاحب پانی دا واقعی کے کا پاکستان ملک محمد اکرام کرائی آجی آزاد بسم اللہ کرا شابہ آیا شان ہے کرسال آیا راجہ محمد اکرام رئیس اعظم بناتا چاہتا فخر کرسال حوصلہ افزائی دے ممنون بڑی مہربانی ہے جی لالا کے جناب چودھری ناصر مہر رئیس اعظم بھگوال دا لالا جناب چودھری تیمور علی چودھری حسن علی فخر کرسال دا باقی جناب چودھری تیمور علی آپ کرسال کرائی آجی آزاد بسم اللہ کرا دان جربن بھگوالیا بسم اللہ کرا شابہ بھگوالیا شابہ بسم اللہ کرا بلے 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 زندہ باد جی زندہ باد مالک ارزال مدا رئیس اعظم مالک سہیل اوان رئیس اعظم پنگا خوش شامی رکھنے موسٹ ویلکم ٹریکٹر یورگن اولی زندہ باد رئیس اعظم آپ چیک جی چودھری اقرار جی دار لگے نواب خان نواب کرسال دا اندر دار منظر مغل آپ میں کرتے بسم اللہ کرا جی بسم اللہ کرا شابہ جی جیدان لگا جناب نمبردان شاہ ولی رئیس اعظم آپ سے دردان نالدان جناب خان بنارس خان آپ ملک والدہ باقی ملک مکان آپ ڈلی کرائی فخر پنجاب شادی کا اوٹا میں بیٹھ بسم اللہ بسم اللہ شابہ کھٹی شابہ بلے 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 زندہ باد جی زندہ باد مار غلام حیدر رئیس اعظم آپ کرسال جناب دمال کی دیدار نجر کرسال کے بھی سٹارٹنگ پوائنٹ کے Thank you.
لگ جناب لال پاکستان لال نتھا چتر اللہ راجہ محمد اکرام رئیس اعظم نتھا چتر جناب دا مالکی دی جوڑ باقی باہر اقبال ماسٹر منظور کرائیا جی آزاد بارد اندرا چودھری غرفان بسم اللہ باقی ملک مجاہد کرائی فقر پنجاب شانی کا اٹھا بیکڑا بسم اللہ بسم اللہ کرا زندہ بادی زندہ باد مجاہد مرحوم دا سٹارٹنگ پوائنٹ دیجئے جی ماردہ جناب کھارے اللہ جناب چودری عبدال احمان خان اللہ اللہ جناب چودری عجیب مرحوم بسم اللہ باقی چودری حبیب خان آمانی کرائی فخر پنجاب شادی کا اٹھا پہنگا بسم اللہ کرا شابا بسم اللہ کرا زندہ آباد جی زندہ آباد ٹریکٹر یونین اوڑی دو جی ٹریکٹر یونین جی دالا کے جناب چودری حمید دامان سر میلا رئی صاحب کرسال لانالا جناب ملنگا لاترا بیالا باقی جناب وقار بھوپڑا کرسال کرائیا جی آزاد بسم اللہ بسم اللہ کرا دال دورا کرسال دیا بسم اللہ کرا شابا کرسال دیا شابا چودری مدر اکبار رئیسی آدم آفنوال جناب دا مالکی بھی جوڑ جی جناب چودری مہدی خان رئیس آف سے دردہ دردہ جناب حاجی نظیر رئیس آف سے دردہ باقی شاہین جگوال مالک مجاہدہ مہنگر کڑائی جناب فخر پنجاب شانی گوڑا مہنگر بسم اللہ بسم اللہ کرا شابا شابا صدر علیہ شابا بسم اللہ کرا زندہ آبادی زندہ آباد کیا بات ہے اللہ کے جناب پیر کامل نوازہ مہنگر داندر دان جناب چودری ممرید رئی صاحب کرسال دا باقی جناب چودری گرفا مہمارت کرائی آجی آزاد بسم اللہ کرا بسم اللہ کرا شابا بسم اللہ کرا شابا زیندہ آبادی زیندہ آباد کیا بات ہے جی دانے شرنے میں دلہ تلگاں کا ڈھلی آلا آجی مالک رضی روان رئیسی آزماب ڈھلی جناب دا مالکی بھی جوڑ جی رئیسی آزماب رئیسی آزماب لکوال حوصلہ بزائی جی ممنون بڑی بربانی جی جید اللہ کے جناب فخر زلہ تلگنگ دا ڈھلی آلا آجی ملک نظیر آمان رئی صاحب ڈھلی جناب دا مالکی تی جوڑ باقی چکا پاکستان ملک اکرام کرنی آجی آزاد بارد اندرا ملک نمہ پیدا بھکا بسم اللہ کرا باقی شاہین جگوال مالک مجاہدہ مہنگر کرائی جناب فخر پنجاب شانی کا اٹھا مہنگر جی بسم اللہ کرا شابا چاولی علیہ شابا کیا بات ہے جناب آجی مالک نظیر آمان رئیس آزم آمد حمی آج حفظہ جمع امرون بڑی مربار جی رئیسی عظمہ خان ازاد اللہ جناب چودری محمد عجیب مرحومہ پانی دا
چودھری حبیب خان آبادی کرائی فخر پنجاب شاہ جی کا اٹھا پے گا بسم اللہ کرا شاباش شاہ کرے والے شاباش واہ واہ جی واہ کیا بات ہے زندہ باد آپ دا مال کی تھی جوڑ واگی بہار چکوال ماسٹر منظور آپ کرسان کرائی جی آزاد مردنا چودھری دلہ پندرہ دلہ چودھری تے بہت فخر کرسان بسم اللہ کرا جناب راجہ محمد خورشید آفاقی جناب مالک بکار آف ڈھلی کرائی آجی آزاد بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ بسم اللہ کرا شاہ بابا زندہ بازی زندہ بازی جی بیکھر یونین اوڑی دو دان جگڑا کا جناب آتا ہے کلندر جوڑ دان چگ کھڑیا حسن دان اور دان علی دا ملاک سٹارٹنگ پوائنٹ کے جناب چودھری محمد اقرار بیگڑ دار دردان جناب مالک گل محمد مرحوم آفشی جی دا واقعی چودھری گلفا باپ آراد کرائی آجی آزاد بسم اللہ حضر دادرہ چودھری دلہ بسم اللہ شاہ باب آراد دادرہ چودھری جلالہ بیگڑ بسم اللہ کرا ہائے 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 چودھری اقرار میں رئی صاحب بیگڑ مبارک ہے جی آجیبا کیا پہل کاریا فخر بھگوان باقی شاہین جگوال مالک مجاہدہ مینگڑ کرائی فخر پنجاب شاہنی کا اٹھا مینگڑ بسم اللہ کرا شاہ بہت آزا بھگوالیا شاہ با شاہ بہت بھگوالیا شاہ با بھگوالیا بھلے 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 زندہ بادی زندہ باد کیا بات ہے بڑھ دے جناب آتا ہے کلندر جوڑدان چکا کھڑیا اس نے دانار دان دلی دا ملاک بھائی آدھے جید آلہ کے جناب خان بلارس کار رئیس کے عظمہ ملکوال جناب دا مال کی تھی جوڑ باقی جناب ملک وکار آپ ڈھولی کرائی فخر پنجاب شاہنی کا اٹھا مینگڑ بسم اللہ کرا شاہ بدا دا ملکوالی ہے شاہ با شاہ بدا دا ملکوالی ہے شاہ با بسم اللہ کرا تمام ٹریکٹر یونین اوڑی دو جی تمام ٹریکٹر یونین ٹریکٹر یونین اوڑی دو جی تمام ٹریکٹر یونین اوڑی دے سو مہربانی کر سو دان لکسی جناب سٹارا پاکستان دان کروڑ ڈالا دان کروڑ ڈالا چودھری بدر اقبال رئیس اعظم پھلوار جناب دمال کی تھی جوڑ باقی باہر جگوان ماسٹر منظور کرائی آجی آزاد بسم اللہ بسم اللہ کرا دان کروڑا لے بسم اللہ کرا جی دان جوڑا گیا جناب حاجی صاحب در سر میں لائے رئیس اعظم آپ کرسال جی ٹریکٹر یونین اوڑی دو جی ٹریکٹر یونین بہت جناب دان لاکھا بڑا لا سٹارٹنگ پوائنٹ دے جی دان دان جناب ملک رضا کا کر سال دے جی دان لاکھے جناب صدر اللہ بسم اللہ کر جی باقی شاہین جگوال ملک مجاہدہ مینگڑ کرائی فخر پنجاب شاہنی کا اٹھا مینگڑ بسم اللہ بسم اللہ کرا جی دالا کے جناب چودھری ناصر میں رئیسا بھگوال دان دردان جناب چل کے دان دے چل کے دان چل کے جی دالا کے جناب چودھری ناصر میں رئیسا بھگوال دان دردان جناب چودھری تیمور علی آپ کر سادہ باقی جناب چودھری تیمور علی آپ کر سال کرائی آجی آزاد بسم اللہ شاہ با بھگوالی ہے شاہ با بسم اللہ کرا دان جرمن با
بعد مهرباني جناب حاجی قاسم صاحب اسلام زائی دے ممنون بڑی مهرباني موسٹ ویلکم جی عطا ہے کلندر جوڑدان چکھڑیا اسٹارٹ جناب بڑا والا جی دا لگے جناب بڑا والا بڑ جناب دا مالک دی راہ جی باقی جناب چوہدری وقار بھپڑا کرسال کرایا جی آزاد بسم اللہ بسم اللہ کرا جی بسم اللہ جیدان سرد ملکسی جناب عطا ہے کلندر جوڑدان چککڑیا حسن دادار داد علی دا ملک دا چککڑیا جی بے بچو بھائی جانا مہربانی کرو عطا ہے کلندر جوڑدان چککڑیا حسن دادار داد علی دا ملک جیدان لکشی جناب بے بجو یار مہربانی کرو چودھری خیر محمود رئیس ازماف چاکا خیر چودھری آصف محمود رئیس ازماف چاکا کھڑیا چودھری خیر محمود رئیس ازماف چاکا کھڑ جناب دمال کی جو باقی چودھری ناصر یادہ پریم مصطفی رئی صاحب مردا باقی چوہدری حبیب خان پاڑی کرایا جی آزاد بسم اللہ کرا شاباش بسم اللہ کرا شاباش زندہ باد جی زندہ باد جی دادا کے جناب حاجی محمد یونس جناب دا مالک دی راضی حضرت جناب مان غلام احمد دا بسم اللہ کرا باقی شاہین جگوار والے مجاہد مہمان کرائی فخر پنجاب شاہی کا اٹھا مہمان بسم اللہ بسم اللہ زندہ باد زندہ باد ٹریکر دار شاٹنگ پوائنٹ دے جناب سٹارا پاکستان داد کروڑا لوی شاٹنگ پوائنٹ دے جی یاد باپ کرسال جناب دا بال کیتی جوڑ جی دار لگے جناب حاجی صاحب درسن پہلا رائی صاحب کرسال جناب دا بال کیتی جوڑ باقی خان اقبال خان کرائی افیق خان بسم اللہ کرا شابت کر سالی کا شابا Let's
بسم الله كرام شباب
دان لگے جناب فخری دم والا نوردار شاہ دار دان حاجی راجا صاحب حسین رئیس دروی جناب دا مال کی دی جوڑ باقی بہار جگوار ماسٹر منظور کرائی دی آزاد بردان نام ملک صدبا صاحب ڈاک صدر کی بیچ میں لگڑا کیا بات ہے ڈائریکٹر